لەسەر بابەتی بڕیاری دادگای فیدراڵی سەبارەت بە کورسی کۆتاکان کە ئەمڕۆ وەک شڤان جەباری پەیامنێرمان لە بەغداوە وتی کاژمێر 2 لەسەر ئەم پرسە کۆ ئەبێتەوە. هەڵبەت چەند جارێک دادگای فیدراڵی لەسەر ئەم بابەتە کۆ بۆتەوە، بەڵام پرسەکەی دواخستووە بۆ کاتی دیکە کە ئەمڕۆش یەکێکە لەو کاتانەی کە چاوەڕێکرێت بە بوون و نەبوون بڕیارەکە لە دادگای فیدراڵیەوە دەربچێت یا دەرنەچێت. من میوانێکم لەگەڵە بێت، یەریوان نیسان، ئەندامی پێشووتری پەرلەمانی کوردستان. کاک یەریوان، ئێوە چاوەڕێی چی لە دادگای فیدراڵیەکەن سەبارەت بە پرسی کورسی پێکهاتەکە؟ طبعا سوپاس بۆ مەحکەمە ئیتیحادی ڕاستی تشتێکی گەلەک زەحمەتە نەشێت وێ بریارێ بدەێت بسەهل، چونکو ئەڤە چەندین جلسەی ڕاد نەشێت بریارە خو بدەێت. بژم جلسە شەشیان هەفتە هەرێ تەئجیل بیت، بەس ئەف تەئجیلە دیماهی که من نەباوەرە بشێت لازم بریارێ بدەێت. برایا من وەکی من ئەز بینم کاری تصحیح خطأ بخطأ ناچی بێتە کردن وەک عەرەب بێژیت. طبعا غلطة مازن یا فراکسیۆنا ئێکەتی ئەوە طعنا محکمه ئەوە گەل پێکهاتە ترکمان و ئەرمەن نەمینن و فراکسیۆنا ئێکەتی سەرکی فراکسیۆنەکی گەل زایدن ئەوێ دیتر ئەوێ رافیدەین المجلس محافظە سلێمانیە. ئەز بینم هەکەت ئەو دیعاتە دەرکەتی تەقسیمە کۆتا سەر منطقە جغرافی بکەن، ئەوە کاریتە شوێ ماسترە ئەوە بێتە لەغو کرن، چونکە هەندە عەردا نینن ئەو پێکهاتە نییە چێ نابێت وجودەوە جارەکادی بینە سەر ئەوێ دیم سەر وقاعدە سەر منطقە جغرافی و عەدەدی واکیمە و نابیت. ئەوە نە مەوضوع کۆتا دەست هەندە شخصاتە دابی شخص کەیفە خۆ کۆتا بەن و کۆتا بینن، ئەوە تشتێکی گەلەک نەجانە و نابیت بیت نابیت بیت. ئەف یاسا سال 1992 اول یاسا تکردن دەسوەتەنیا کوردستانی پێنج پێکهاتە پێنج پەرلەمانێت کوتا یا 105 مقعد بوون مەسیحیە بوون ضمن کەل دوسریان ئاشون. پشتی که دورە دوێل دیماهی که تعدیل قانون هاتە کردن کرا 511 پێنج کریستیانن کەل دوسریان ئاشور، پێنج ترکمان ئێک ئەرمەنن. ئەڤە سەر ئیرادە شعبی هاتە کردن، نەب کەیفا خۆ هاتە کردن شخصێک ئان مەسئولێکی حزبێکی بیت ئان هەر کادرێکی حزبێکی کەیفا خۆ وی ئیرادە شعبی ڕاکەتەوە نا. و جانیا ما یا کوردستانێ دوێ پێک هاتێ دا ئێکش جانیەت مەت کوردستانێ ئەف پێک هاتیا ما ئەوان و کەمل گەلێک و دوو ژین. ئەمێ شولکەن دا ئەم وێ پێک هات ئەم وێ تعایشی آن و پێکوەژیانی قوت کە نە جارەکادی خراب کەن و جارەکادی حساسیان. و از برأي من دزفنا سؤالاته و بس وكاوي ديتن محكمة اتحادي بريار از ويد بينم إن شاء الله وصلنا بيت. طبعا يا خطرة تقسيم أودي بيت. ديكتا اكزون ديكتا اكزون و دي تركمان و ارمان دارخيت اسوي توقعت كم ان شاء الله از غلط جيبم بس اسوي توقعت كم دي ارمان و تركمانش برلمان كردان دارخيت بس اودي اكزون بيت. ئەگەر بڕیارەکەی دادگای فیدراڵی لە بەرژەوەندی ئێوە نەبوو وەکو پێکهاتەکان، هەڵوێست و کاردانەوەتان چییە بێت؟ طبيعي ياش دستماتت او المجتمع الدولية اف قنصليات موجود الفيري اكشون اسواك ارمانم قنصلية ارماني الفيري دولة ارماني الفيري تركمان دولة تهافلت وانا الفيري زايدا الامم المتحدة الفيري زايدا المجتمع الدولي همي قنصلة اوروبي الفيرينا افتشتانينا عالم برف اويدي تشيت برف بيكفاجياني تشيت بالعكس نينا ما يتو ملتك بيشيني از مثالك بسيط بيجم از الارمينيا بوم از مختم پرلمان کردستانی چون از بوم پرلمانک کرد و علی حالو و پرلمانک آشوری و دکتر سرود بوم. ما اجتماع البرلمان ارمينيا كل قاعة بروتوكول ما قلت ما بكاتيت هند برلمان كردستاني دا اس ارمنم آشورا كرده هوا ارمانيا نينا يعني اس ارماني ما مطعنا برلمان ارماني دورة دي تر واجه كوتا كرت برلمان خودم هذه كرداي آشوريا كرت دام يعني افتش برف دنيا كتت عالم حدود الرادون امشني بيكاتا يا حصرين دولات وما دولات حدود ام برف حدود الراكين. Emeş niyê mehsûr dikin kota. Ev tiştekî gelek kirê te û bi re'yê min dê tesîreke silbî li xelkê me yê kirin û bi herêma Kurdistanê yê kirin bizzat ew ehzabê di vî dewrî pê re dibin. Ez ê mîsaleke bi eynûke ew ehzabê pê re dibin. Erê sala 2014 ma her wî nekin Goran 12 meq'et înan ê ketî 11 meq'et înan mez mihafaz. Heke yê Mesîhî li gel yê ê ketî neba Nûke wez'ê Silêmanî ne wez'e bû ewa berî nûk ewa nûke da goran kontrola xirê ket û 12 meq'et bûn ew 11. Mesîhî an Tirkoman em pêk hatin em nehatîne vir em hatîn ragirtina wez'ê siyasî istiqrara wez'ê siyasî pê bikin em nehatîne hîn keyfa xwe em dê bi keyfa xwe vê biryarê deyn em dê bi keyfa xwe ka kota me dê çawa bît heke her tu biryara me deyn pa em bo çi virê jîn pa tu dê bo çi bijî teaş dê bo çi bijî dostê me dê bo çi bijî hevalê me dê bo çi bijî ev e nîne. Ez wextê erdekê dijîm heke tu min hesab key hewlatî ez muwatana xwe bikim lazim ez neqdê jî bikim. Ez bêjim eger tu xeletî çê nabît babê min fraksiyona we te te'na vê li mehkemê de tu xeletî. Ne tu înfîalatê te hewe çêbûne fetrekekê de nûke tu bînî efû nûke tu bînî her li kerkîkê nîzîktirîn êk bû qaîmê ewe te'n ewe li mehkemê de her pêkhate ye. Yê xwe nîzîkî wî kir ew ê pêkhate li desta mî pîç kirî. باشە کاک یەروانێت ئەم ئەم جۆرە ڕووداوانە چ کاریگەریەکی لەسەر بارودۆخی پێکەوە ژیان لە هەرێمی کوردستان و مافی پێکهاتەکان ئەبێت؟ طبعا بارودۆخێکی گەلە خراپ دەبێت. ئەم دنیا عالەمێ دبێژین هەمی عەردا ئەمە ئەمە فەخری ڤێ تعایشێ بدەن ئەم فەخری ڤێ پێک ژیانێت بن ئەم فەخری پێت بن هەر جایەکی ئەمە پێت بن نەنوکە ئەوە بەری 100 ساڵە ڕۆژە فترە جینوسایدا مە ئەرمەنا چی وەزی بەحسی خو کەم کوردال ڤێری ئەمت ئینان خودان کرین براستە لێ دەستێکی خراپ هەبوو کوشتنا ئەرمەن ئەو کوردت خراپ بەس ڤێری ئەف کوردت ڤێری دەرگا بمە ڤەکن ئەز ڤکێ کوردی تاغم تەلاقەت ئەز ڤێری ژیم حیاتە خود بم معقولە پشتی 100 ساڵە پشتی 100 ساڵە عەقل پتر بوو مدرن بوو جارێکا دی پێکهاتا بێشین ئەز بەس ئەز بەحسی خو کەم ئەرمەن ئەڤش 2009 دورە انتخابیت نافدا نوکەش نی تو بژی ناچی بیت تو نه وڵاتی کوردستانی تو پەرلەمانی کوردستان نابیت. ئەز گەهمە مەرحەلەکی هەوڵاتیا خود دینم مواطنێ دانم عیال خود سەروی ئەساسی تربیەت کەم. چ ڕەد فعلەکە وسا چی بیت؟ هەما ئێ کوشوانا ئەس نەشم بژمە کوڕی خود تو هەوڵاتیەکی کوردستانی. چونکو تو نه تە نیناری خو نیە پەرلەمانی کوردستان و تە هەبوو تو دەرێ خستی. معنای تو نەمەرغوبی تو دوێ ئەوە تشتێکی گەلە خرابەتە هەر وەسا ترکمان ژی کات دی چ ئسلوب ئەز بەحسی خۆی کەم کەرمم. طبعا هەکە گرت سبا دز با دژە چنە دور کرد و سریان ئاشور و ڕاستی بادیرەکە گەلە خرابە و ئیشالله وەسا نەبیت ئەوە ئەو حەستکەن و چونکو پاشە ڕۆژێک خرابە ینی نەجانە بۆ هەرێمامە. یاروانێت نیسان ئەندامی پێشووتری پەرلەمانی کوردستان زۆر سپاس بۆ بەڕێزتان.